ها استاد، استاد هيڏو به ڏسو ڀا، هٿ لوڏ. چل صحيح آ، استاد وا ڇا ٻڌائي ادا؟ هي آ هلڪي ۾، استاد اسان کان ڇڏائي ڀڄي ويو پرتي. استاد چيو مان وڃان ٿو، مان تنهنجي مرضي وا، تون وڃ. پارڪنگ ته وڏي آ استاد، ڪافي. ادا هنداڻ وارو بيٺو آ، پڇا ڪيون اٿو گهڻا ٿو ڏي. سلام عليڪم. هذا حبب، هذا هنداڻو آيو، هنداڻو ڪم هذا؟ استاد هو اندريون، اندر ڏسون. ها گاڏي لڳل آ پريون. اڇا صبح جو ايندا آهن هتي هنداڻا؟ ڳوليون ٿا ته ڳوليون ٿا. ادا سنگت هي آهي حلقو، حلقو چوندا آهن سبزي منڊي کي، هي جتي جو حلقو منڊو. اڄ آياسي اسان هتي هنداڻو وٺڻ، هاڻي هنداڻا ڳوليون ٿا ته اڄ هنداڻا نٿا ملن. هي ڇا آهن استاد؟ گدرا؟ گدرا ته نه آهن، سرد آهن. گدرو ته هو هوندو آهي نه، ڦڪو هوندو آهي. ها هي سردو آهي نه، ننڍو سردو آهي. اسان وڏا سردا هوندا آهن. گهڻي ٿو ڏين ابا؟ پيسن جي ڳس ته پوء اسان حساب ڏسيون نه پوء. هاڻي 8 ۾ کپايو مين، سمجهي نه؟ 8 ريال ۾؟ ها، 10 ريال ۾ کپائڻ ته مشڪل ناهي، جيترا ڏي هيڏي به آهن، هوڏي به پيا آهن. ابا ائين ته نه ڪر، ڪجهه ته گهٽ ڪر نه، مسڪين پنهنجا آهيون يار. 5 ڏي مشڪل. 5؟ استاد ڪهڙو؟ گهڻا ٺاهيا؟ هڪڙو هي کڻ. بابا هڪڙو کپي اسان کي، هاڻي ٻه ماڻهو آهيون ته ايترو کائينداسين ڇا؟ ها. ڳوٺ جا آهيون، پنهنجي تر جا آهيون، گهٽ ۾ گهٽ هاڻي وڏو ڪڍي ننڍو، هي کڻ نه، هي سائو ڪڍ نه، هي هي ڇو نٿو ڪڍي تون؟ نه هي ڇو نٿو ڪڍي؟ هن کي رک ڦڪي کي. ڪم ابا؟ 5 ريال. آخر خلاص في سكين، سكين في معك سكين؟ لا معك عشان اول انا ودي هذا ابيض ما في. لا. احمر. لا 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 والله احمر مو قديم، هذا حقيقي جديد والله. استاد چيڪ ڪر ڀا. مان کڻي ڏيان ته مشڪل ناهي. ڏسو ڀا، ڏسو هنداڻا ڏسو. ڳاڙهو آ، ڳاڙهو ڏسجانء ڀا، اڇو نه هجي منهنجا ڀاء. اسان کي خبر نه پوندي آهي هنن جي، هاڻي هجي ڇري چيڪ ڪيون ته ٻي ڳالهه آ. هاڻي کڙڪائي ٿو ڏسي اڌو، جيئن پنهنجي ڳوٺ ۾ دلن کي کڙڪائي ڏسندا هئاسين نه، مٽن کي. هي هوندي مان ڳاڙهو لڳي. پڪ سان؟ پڪ. ها وڏو ڏي نه، وڏو ڏس، وڏو ڏس. ها وڏو ڏس. ڪراڙيء گهر ۾ به ماڻهو گهڻا آهن. ها وڏو، اهو صحيح آ. ها.